Bo demê du salên dahatî piraniya civata sînatorên Emerîkî dê di destê Demokratan de bimîne. Hevdemê pêşbirkiya bi Çînê re Serok Biden digel rêberên Başûrê Rojhilata Asya kom dibe. Û Brîtanya amadekariyan dike ji bo hinartina yekem gemiya xwe ji bo valahiya esmanî. ئازیزان لە واشنتن دیسیەوە سڵاوتان لێبێ، سڵاوی ئاسۆ جەبار و هاوکارم دەخیل شەمۆتان لێبێت، شاد بووینەوە بە دیدارتان لە بەرنامەیەکی دیکەی کورد کۆنێکشن کە پەخشەکەمان ڕاستەوخۆ دەچێتە سەر کەناڵی NRT و لە سەرجەم سەکۆ میدیایەکانی دەنگی ئەمریکاوە دەتوانن بینەرمان بن. سڵاڤێن گەرم لە واشنتن ها دەمژمێر هەفتی سپێدەیا ڕۆژا یەکشەمێیە. دیموکراتەکان بۆ ساڵی داهاتووش کۆنترۆڵی ئەنجوومەنی سیناتی ئەمریکا دەکەنەوە، بەپێی پێشبینییەکانی کۆمپانیای ئەدیسۆن ڕیسێرچ. ڕۆژی شەممە کاترین کۆرتێز ماستۆ سیناتۆری دیموکراتەکان لە ولایەتی نیڤادا سەرکەوتنی بەدەستهێنا، ئەمەش سەرکەوتنێکی گەورەیە بۆ سەرۆک جۆ بایدن و دڵی زۆر خۆشە بەم سەرکەوتنە. کاترین کۆرتێز ماستۆ تا ڕادەیەکی زۆر نزیکە لە ئادەم لاکساڵتی ڕکابەری کۆمارییەکان کە لێی بردۆتەوە کە لەلایەن داناڵد ترەمپی سەرۆکی پێشووی ئەمریکاوە پشتگیری دەکرا، ئەمەش لایەنی کەم 50 کورسی لە ئەنجوومەنی سینات بە پارتەکەیان دەبەخشێت لە ئەنجوومەنەکە کە سە ئەندامە ئەنجوومەنەکە. سەرۆک جۆ بایدن پیرۆزباهی li Chuck Schumer rêveberê piraniya civata sînatorên Emerîkî kir piştî diyarbûna encamên wîlayeta Nevada ya bi pêşbirkiya sînatoran. Li demê amadebûna civînên hevkariya welatên Başûrê Asya Biden li Kambodya got ew dilxweş bû bi van peyaman û bi hîviya kariye li du salên dahatî. Wî got jî bi serketinê di dubare hilbijartina wîlayeta Georgia de ku dê li meha 12 careke dî werin kirin, Demokrat dê di tevaya komîteyên civata sînatora de bihêztir bin. Eger Demokratan şiya piraniya civata nûêneran jî bi dest bêxin ku hinekê bi zehmet e ji ber ku li herêmên hêşta encamên wan baş ne diyar in, komarî li pêş in lê eger Demokrat pêşketinê bînin Ev ew dê kontrola her sê desthilatdarên bilindên Amerîka bikin û Serok Biden li wî demî wê bikaribe biryara Dadgeha Bilind da bendkirina ji berbirinê jî careke dî hilweşîne. جۆ بایدن سەرۆکی ئەمریکا گەیشتە لوتکەی کۆمەڵەی گەلانی باشووری ڕۆژهەڵاتی ئاسیا لە کەمبۆدیا، لە کاتێکدا بایدن دەڵێت بۆ بەرپەرچدانەوەی کاریگەرییە پەرەسەندووەکانی چین ئاڵنگاریی دیکەیە لەگەڵ سەرۆکی چین شی جینپینگ کە بڕیارە ڕۆژی دووشەممە بەڕێوەبچێت. سەبارەت بەو پرسە لە واشنتنەوە هاوکارمان نەجیب باڵاییمان لەگەڵدایە. نەجیب ئەم کاتەت باش، هاوکاتی ئەوەی جۆ بایدن لە کۆبوونەوەکانی ئاسیا بوو لە کەمبۆدیا دیموکراتەکان کۆنترۆڵی سیناتیان کرد، ئەمە چ کاریگەریی دەبێت لەسەر پێگەی بایدن لە کۆبوونەوە جیهانیەکاندا؟ ئاسۆ وەک دزانی ku dema Biden li Kambodya bû di civîna Asyan de xeberê yê kontrol kirina ya Senatê careke din vegeriya bû Demokratan ku ew ê kontrola civata Senatê bike. Di wê demê de pêgeya Biden jê hate pirsîn kanê Ji bo te yanî dema ku bo rojnamevanan axiftî jî hat pirsîn ku ji bo te çi wate de ew dibêje ku ez hewceyî wê nînim vê vê paldanê vê hêzê lê dîsan jî dema ku îşaret bi civîna li gel serokê yê Çînê Xi Jinping da Wî gotî ez wî baş nas dikim û ez dizanim ku dê her her yek ji me di wê civînê de li kî derê rawiste. Serkeftina ya ya demokratan di sînatê de kontrolkirina wê ji bo demokratan û civîna ya Biden bi lîderên cîhanê re di du xalan de giring e. Yek welatên weke Rûsya weke Çînê û hind welatên din gerew li ser wê yekê dikir ku pêgeya Biden wê lawaz be di wan civînan de. Lê ev ê hêzekê bide bide Biden. Ji aliyê din ve gereweke wisa hebû ku Biden nikare ew peymanên berî niha îmza kirine û ew planên heye heta niha. bimeşîne weke peymana Kyoto an jî peymana Parîsê ew ê pêgeya demokratan ya heta Amerîka bi giştî û bi serokatiya rêveberiya îdara Biden wê lawaz bibe di wan civînan de. Belê کاک نەجیب وا بڕیارە ڕۆژی دووشەمە ڕۆژێک پێش کۆبوونەوە لوتکەیەکەی گروپی 20 وڵاتەکە لە دوورگەی بالی لە ئەندەنووسیا جۆ بایدن لەگەڵ سەرۆکی چین کۆبێتەوە. چاوەڕێی چی دەکرێت؟ ئاسۆ di vê civînê de ya roja duşembî ku hatiye plankirin wê li girava Balî li Endonezya pêk were, gelek mijarên giring hene. Ji mijarên here giring jî ji wan ku wê sîbera xwe li wê lotkeyê bike ku weke lotkeyeke dîrokî tê naskirin, Ji ber ku Biden cara yekê ye li gel Xi kom dibe piştî ku bûye serokê Amerîka. Mijarên here girîng pirsa ya Taywanê ye. Wek dizanî Taywan niha pirsgirikiyeke mezin e di navbera Amerîka û Çînê de. Her wisa pirsa şerê Rûsya li Ukrayna ew ji wê balê bikişîne ser ser civînê û li aliyê din ve dîsan pirsa jîngehê û pirsa ekonomiyê. Wek dizanî aso Amerîka gelek teknolojî an ku çîpên kompûtera ji Çînê dikirîn. Lê niha piştî ku wek dizanî deh rojan berî hilbijartinan dema ku Biden çû wîlayeta New Yorkê li Clay Kompanya Micron Technology hebû û bi 100 bilyon dolaran wê învest bike yan jî wê weberhênanê bike ji bo berhem înana teknolojiya nû ku hewceyî Çînê nebe û Çîn jî niha hewceyî teknolojiya ya Amerîka ye. Ev mesela teknolojiyê, mesela şerê Rûsya û mesela Taywanê wê bibine mijarên giring di lûtkeya Biden Şî de. Belê spas spas Necîb. Spas ji bo Di gereka diplomatîk de Serok Biden li Kolombiya digel rêberên welatên Başûrê Asya kom dive hevdemê pêşbirkiya digel Çînê û berdewamiya şerê Rûsya û dagirkirina wê li ji Ukrayna re. Çi li wan civînan dibe ev naverokê raporteka Dengê Amerîka ye. Piştî beşdarbûna li Konferansa Keş û Hewayî ya Neteweyên Yekbûyî Cop 27 li Misirê, Serok Joe Biden çû Kamboçyayê ku li bajarê Phnom Penh bi serokên Asyaya Başûr re kom bû bo civina ASEAN. Îsal ev kombûn bi mazûvaniya Serokwezîrê Kamboçyayê Hun Sen ve tê çêkirin. Werin em li ser armanca pêşxistina hevpar ya aştî, seqamgirî û başkirina herêmê bisekinin. Civîn di bin siya tundûtûjî û aloziya siyasî ya Myanmar ve pêk tê. Cuntaya Myanmarê li gorê Plana Aştî ya ASEANê tev negeriya ku vê yekê jî endamên ASEANê aciz dike. Divê em nehêlin ku rewşa Myanmarê bandorê bide ser ASEANê. Serokwezîrê Çînê Premier Li Keqiang roja Înê ku rojekî beriya Biden bi rêberên ASEAN re civiya. Pekîn bi danûstandinên bazirganî û binesaziyê li hemberê hêza Amerîkayî ku li vir bi bandor û dabînkera sereke ya ewlehî ye, piştgirî ji herêmê digere. Rêberên ASEAN ji ber dijwarbûna hevrikiya Amerîka û Çînê bi fikar in. Heke senaryoyek Taywanê hebe û Amerîka daxwaza gihiştina Sîngapûrê, Endonezyayê û Fîlîpînan bike, çi dibe? Ma ew dê destûrê bidin vê gihiştinê û ji ber vê yekê me bikin armanca Çînê? Heta niha bersiveke wê herêmê tune ye. Di demekî beriya vê hefteyê de Ukrayna balê kişand ser xwe dema ku Wezîrê Derve Dmytro Kuleba bi ASEAN re peymana dostanî û hevkarî îmze kir ku ev tevgerek pir sembolîk e ji ber ku Kiev û hevalbendên rojavayî hewl didin ku Rûsyayê tenê bihêlin. Piştî civînên ASEAN û Asyaya Rojhilat, Biden ji bo civîna Grûpa 20 bi serokên 20 aboriyên herê mezin yên cîhanî re diçe Balî û Endonezyayê. Ev ê bi serokê Çînê Xi Jinping re bicive di demekî de ku hevrikiya Amerîka û Çînê li ser Taywanê. dijwartir bûye. Tiştê ku ez dixwazim bi Xi Jinping re bikim dema ku bi hev re bipeyivin ew e ku em diyar bikin ku xetên me yên sor çi ne. Em ê fêm bikin bê ka ew bi çi bawer dike ku di berjewendiyên netewî yên girîng yê Çînê de ye û tiştê ku ez dizanim ku di berjewendiya girîng ya Amerîka de ye û em ê bizanibin ka ew her du di nakokiyan de ne yan na û ger nakokî hebe em ê li ser vê yekê bisekinin ka çawa wê çareser bikin. Ji bo Pesê Vida Kusvara, Rûken Işik, Dengê Amerîka, Washington. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. Li konferansê parastina jîngehê li Şerm El Şêxa Misrê rêberên welatên cîhanê û rêxistiyên jîngehê karî dikin ji bo handana hikûmetan heta ku bernameyên kêmkirina sotemeniyê bi ger bêxin. Ev çend roj in rêberên cîhanê û zanayên jîngehê civînên li civînên COP 27 karî dikin ji bo cêbicêkirina rênimayiyên Peymana Parîs ya jîngehê. Armanca yekê kêmkirina gaza sûtemeniyê heta ku rêjeya bilindbûna germiya cîhanê 1.5 pileya sedê bilindtir nebe. Serok Biden sozên Amerîka dubare kirin ji bo wê armancê. Zana dibêjin bilindbûna germiya erdê dê bibe sedemê bilindbûna astê deryayan û pitir baran û lehiyan. Ji bo agahiyan li ser birêveçûna vî konferansê du hefteyan rojnamevanê jîngehê Xalid Silêman ji Kanada bi me re ye. Kak Xalid beyanî baş konferansî Şerm Şêx Çi ziyadek hatin li ser konferansekanî pêştirî ke 30 sal in hemû salek debin yanî çi ziyadeka li ser em konferansanê sebaret bi jînge? Belê em katê êweş baş spas bo em میوانداریە بەڕاستی ئەتوانم بڵێم تاکە شت زیادی کردووە لەم کۆنگرەیە بڵێن لە کۆپ 27 تەنها ئەوەیە مەسلەی قەرەبووی ژینگەییان یان با بڵێن قەرەبووی کەش و گۆڕانکاری کەش و هەوایان خستە بەرنامەکانی کۆنگرەوە، جگە لەوە هیچ گۆڕانکارییەک نەهات، بەڵکو ئەتوانم بڵێم بەداخەوە جۆرێک لە پاشکەوتن دروست بوو نەک پێشکەوتن. بەڵام ئەو خاڵەی دانانی قەرەبووکردنەوەی وڵاتانی زیان لەکەوتوو بەهۆی درەنجامەکانی گۆڕانکاری کەش و هەواوە کە کە مەزەندە وایە لە ساڵی 2024ەوە بکەوێتە کارەوە، ئەمە شتێکی نوێ بوو. کاک خالد چ لە وەڵاتان قەرەبووەکە دەداتن بە چ وەڵاتێک بە چ کەسانێک چونکە ئێمە دەزانین بۆ نمونە بۆ نمونە گلەی ئەوە هەیە کە هۆی پیسبوونی ژینگە زیاتر لە وڵاتانی دەوڵەمەند دەکرێت و وڵاتانی هەژار ئەوانەی کە زەرەرمەند دەبن. ئەوجا لە کۆنفرانسەکەدا پێشنیازی چی کراوە؟ کێ قەرەبوو بە کێ بداتن؟ قەرەبووەکە لەلایەن وڵاتانی پیشەسازی پێشکەوتووەوە ئەدرێ بەو وڵاتانەی کەوا زەرەرمەندی یەکەمن لە گۆڕانکاری کەشوهەوایە، بەڵام هیچ بەشدارییەکیان نییە لە دەردانی گازە گەرمکەرەوەکانا، بەتایبەتی دووەم ئۆکسیدی کاربۆن. بۆ نموونە زۆر وڵات وڵاتێکی وەک یەمەن با بڵێین یان. مسریش کاک خالد مسریش کە گلەییان هەبووە کە دەڵێن ئەوانە هۆی ئەوە نین کە ئەو ئەو کێشەی جیهانیە دروست ئەبێ کەچی ئاستی دەریای دەریا لە بۆ نموونە لە لای ئەسکەندەریە یان ئەلکزاندریای مسری بەرز دەبتەوە. بەڵام بەڵام لێرە بەرپرسیارێتی هەیە کاک دەخیل بەرپرسیارێتی بۆ نموونە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا پێنج وڵات دەردانێکی زۆری گازە گەرمکەرەوەکانیان هەیە، ناوەکانیان ئەهێنم، ئێران، تورکیا، سعودیە، عێراق، مەسر، کەواتە ئەم وڵاتانە بەرپرسیارێتیان هەیە لە دەردانی ڕێژەیەکی زۆر لە گازی دووەم ئۆکسیدی کاربۆن و گازەکانی تر، بەڵام ئێمە باس زیاتر باس لە وڵاتانە ئەکەین کەوا هیچ بەشداریکی ئەوتۆیان نییە، بگرە یەعنی بەشداریکردنیان لە دەردانی گازی گەرمکەرەوە. زۆر زۆر کەمە هەر ناژمێردرێ لە چاو وڵاتانی ترا. بۆیە لێرەیا شتێکی مێژوویی هەیە کە ئەویش لە شۆڕشی پیشەسازییەوە کە لە سەرەتای ساڵی 1750 وە تا ئەمڕۆ کە ئەو کاتە سەردانی بڵێین سەرەتای سەرهەڵدانی شۆڕشی پیشەسازی بوو، کۆمەڵێ وڵاتی پیشەسازی پێشکەوتوو بەرپرسیار بوون لە دەردانی ئەو هەموو گازە گەرمکەرەوەی کە ئێستا لە کەشایە. باشە تا چەندێک دەزانم سەرۆک بایدن یەکێک بوو لە ڕێبەرانی جیهان و ڕێبەرانی تری جیهانش سۆزیان داوە کە ئەو گازە کەم بکنەوە تا چەندێک وڵاتانی پیشەسازی پابەندی بەڵێنەکانیان دەبن بۆ کەمکردنەوەی ئەو گازە و بۆ پاراستنی ژینگە؟ تا ئێستا تەبعەن گرنگترین ڕێککەوتن لەسەر ئەم بابەتە ڕێککەوتنی پاریسە کە ساڵی 2015 هەر بە ناوی ڕێککەوتنی پاریس ناسراوە. تا ئێستا بەڕاستی وڵاتان بە ڕێژەیەکی زۆر کەم پەیوەست بوونە بە بەندەکانی ئەم ڕێککەوتنەوە، بگرە شەڕ و داگیرکردنی ئۆکرانیا لەلایەن ڕووسیاوە ئەمە بووە هۆی پاشکەوتنی کێشەکان و کۆمەڵێک وڵات بەهۆی نەبوونی سەرچاوەی وزەوە گەڕانەوە دیسانەوە بۆ بۆ بەکارهێنانی خەڵوز، ئەمەش خۆی لە خۆیا گرفتێکی گەورەیە لە بەهۆی کێشەیەکی تریشەوە ئەویش تەماحکارەکانی چین لە تایوان دیسانەوە ئەمە و هەروەها توڕەبوونیان لە سەردانەکەی پیلۆسی بۆ تایوان ئەمە دیسانەوە بووە هۆی کێشەیەکی گەورە ئێستا چاینا یعنی مەسەلەکان دوا ئەخات هەموو چین باسی چاینات کرد کاک خالد مە دەزانین لە ئەمریکا گلەی یان لە هەندێک وڵاتانی دیکە گلەی لە چین دەکرێت کە ئەوش یەکێک لە وڵاتانەیە کە زیاتر ژینگە پیس دەکاتن بەڵێ تۆ بڵێ ئەمە بابەتی کۆبوونەوەکەی بادن بێ لەگەڵ سەرۆکی چین؟ بە دڵنیاییەوە ئەمە بەشێکە بێ لە کۆبوونەوەکە بەڵام با لێرەیە یەک نمونەیەکی بچووکت بەمێ کاک دەخیل چاینا ئێستا خۆی بە ئەوەی پێڵێن دەولە ناشئە یان با بڵێن دەوڵەتی پیشەسازی پێشکەوتوو مەبەستم نەک دەوڵەت دەوڵەتی پیشەسازی پێشکەوتوو کە یان با بڵێن لە کاتی نشونەماکردنایە ئەم دەوڵەتە درۆ و ڕاکردن لە بەرپرسیارێتی لای ئەم دەوڵەتە زۆر بەڕاستی خەڵکی تووشی سەرسوڕمان کردووە. بۆ نمونە وڵاتێکی وەک بەریتانیا کە وڵاتێکی پیشەسازیە و لە ساڵی 1750 تا 2020 78 ملیار تەن گازی دووەم ئۆکسیدی کاربۆنی خستووەتە کەشەوە. بەڵام وڵاتێکی وەک چاینا لە ساڵی 2013ەوە تا ئەمڕۆ کە ئەکاتە دە ساڵ کە ناکاتە دە ساڵیش ئەکاتە نۆ ساڵ 80 ملیار تەن دووەم گازی ئۆکسیدی کاربۆنی خستۆتە کەشەوە. تەماشای ئەم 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 بەراوردە مێژووییە بکە. ئینجا لەگەڵ ئەوەشا ئێستا ئەڵێ یەکێک لە گرفتەکانی تریش ئەوەیە چاینا ئەڵێ من بەشدار نابم لە قەرەبووکردنەوەی وڵاتانی زەرەرمەندا. ئەمەش دیسانەوە مشکلەیەکە بەڵام کێشەیەکە دوور نییە وەکو گوتت لە کۆبوونەوەکەی جۆ بایدن لەگەڵ سەرۆکی چینا باس بکرێت بەڵام دەمویست ئەمە پرسیارێتی هەموو جیهانە هەموو کەسێک و هەموو دەوڵەتێک و هەموو حکوومەتێک و هەموو سازیەکی جیهانە چونکە گەرمبوونی یان برندبوونی ئاستی گەرمای دنیا ئەوە لە هەموو جیهانە دەبێ و هەموو کەسێک لەو دنیاە بەوەی کاریگەریی خراپیان لەسەر دەبێت بەڵام بە کورتی دەمویست پرسیاری ئەوە لێ بکەم کاک خالد بۆ لە شەرم شێخی میسری ئەم کۆنفرانسە ئەمساڵە بوو؟ خۆی ئەبوایە لە هەموو ساڵێک لە وڵاتێکە بێ و ئەمساڵ ئەبوایە لە کێشوەری ئەفریقیا بوایە ئیتر وڵاتانی تری ئەفریقیا ئامادەکە ئامادە نەبوون یانی تا بڵێن لە ڕووی ئابووری و لە ڕووی تەکنۆلۆژی و لە کۆمەڵی ڕۆوە ئامادە نەبوون میوانداری دنیا بکەن و سەرۆکانی وڵاتی دنیا بکەن بۆ ئەمە دیار بوو میسر لە هەمویان زیاتر ئامادە بوو لەسەر لەسەر ئەساسی ئەمە لەسەر ئەم بنچینەیە وابزانم ساڵی داهاتووش هەر لە ناوچەکەیە ئەبێ ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵام لە بەشێکی تری ئەکەوێتە کێشوەری ئاسیاوە کە لە ئیمارات ئەبێ. بەڵێ ڕۆژنامەنووسی ژینگە کاک خالد سلێمان لە کەنەدا لەگەڵمان بوو زۆر سوپاس بۆ زانیاریەکانی جەنابت. سپاس بۆ ئێوە. دەستەکانت خۆش. دەنگێ ئەمریکا. چاڤکانیەکا پێ باوەریا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakî ya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. ڕێبەرە گەنجەکانی خۆپیشاندانەکانی واشنتن بڕیاریان داوە هەموو هەفتەیەک بەردەوام بن سەرەڕای ئاستەنگ و سەختیەکانی دۆزینەوەی شوێن و وەرگرتنی ڕەزامەندی، بەردەوام بیرۆکەی سیاسی نوێ دەخەنە ڕوو. هاوکارمان یەحیا بەرزنجی لە واشنتنەوە لەوێ بوو بۆ ڕووماڵکردنی ئەو خۆپیشاندانەی دژی حکومەتی ئێرانە. هەفتەی هەشتەمی خۆپیشاندانەکانی ئێرانیەکانی دەڤەری واشنتن دەنگێکی دلێر و هەر هەفتەیە و مژارێکی سیاسی دەکەنە ئامانج. هەنگاوەکانی ئێستایان ڕووی لە باڵوێزخانەکانی وڵاتانە کە لە واشنتنن، هەر لە نزیک ئەوانیشەوە لە تۆماس سێرکڵ مێمۆری لە واشنتن گردبوونەوەکە کرا. پەیامی ئێمە ئەوەیە کە پەیوەندییە دیبلۆماسییەکان لەگەڵ ئێراندا ببڕن، تەواوی باڵیۆزخانەکان پەیوەندییە سیاسییەکانیش ببڕن، تەواوی ئەو باڵیۆزخانانە کە ئێمە خۆپیشاندان بە بەردەمیاندا دەکەین، داوا دەکەین باڵیۆزەکانیان لە ئێران وەدەربنێن، بەرنامەمان هەیە نامە بۆ هەموویان بنێرین. ئەو سروودەی ڕاپەرەکەی لە تاران بە گیروگاز هێنرا، بووەتە سروودێکی بەردەوامی خۆپیشاندانەکان، جا بە چ جۆش و خرۆشێ لە تاراوگە دەوترێتەوە. لە ناوەوە و دەرەوەی ئێران لای خەڵک و خۆپیشاندەران ئەو ڕژێمە دەڕووخێ. ئیدی ڕەوشە سیاسیەکانی ئێران وەڵامدەری ئەو بۆچوونەیە. لە کاتێکدا لە ناوخۆی ئێران تا دێ دەسەڵاتی ئێرانی توندتر مامەڵە دەکا و سەرەڕای ئەوەش خۆپیشاندانیش هەر بەردەوامە. سەردەمێک کە لە ئێران بووم لاو بووم، کە بەشداری خۆپێشاندانمان دەکرد، ناکۆکی و بیروڕا و ئیجەندای زۆر هەبوون، بەڵام ئێستا خۆپێشاندانەکان جیاوازن، خەڵک زۆر یەکگرتوون، ئەو ڕژیمە دەڕوخێت. ئێمە ڕژێمی کۆماری ئیسلامی لە ئیران لە دەسەڵات لادەدەین. ئامانجی خەڵکی ئێران لە دەرەوە و ناوەوە ئەوەیە کە دەسەڵاتێکی ئێرانی ملی سیکولار شوێنی بگرێتەوە. ئەوە وەکو قۆناغی یەکەم و دواتر قۆناغی دەکەشی بەدوادا دێت. خۆپیشاندانەکانی واشنتنی ئەم هەفتەیە ئامانجەکە ڕاکێشانی سۆزی باڵوێزخانەکانە کە داوا دەکەن پەیوەندیەکانیان لەگەڵ ئێراندا ڕاگرن. ئیدی بێ ڕوانین لە بەرژەوەندی سیاسیەکانی وڵاتان، داخۆ تای تەرازووی هاوکێشەکان بەرەو کوێ پارسەنگ و لاسەنگە بن؟ هەر کەس کە گوێی لە دەنگی ئێمە دەبێت، دەمانەوێت ڕژێمەکە لە ئێران بگۆڕین. ڕۆژانە کوڕ و کچی لاو و منداڵ و پیر دەکەنە ئامانج و دەیانکوژن. ئەو کوشتارە ڕاگرن. داوای یارمەتی لە دەوڵەتانی دنیا دەکەین، بە تایبەتی لە ڕووی دبلۆماسییەوە یارمەتی ڕژێمی ئێران نەدەن. لە کوچە تاریکەکانی شارەکانی ئێرانەوە پشت لە مەرگ و ڕوو لە گۆڕانکاری ڕۆژانە دەڕژێنە سەر شەقام، لە دەرەوەش دەنگەکان دەخوازن کاریگەری سیاسی دروست بکەن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. Îro li bajarê Silêmaniyê jî xwendekarên Zankoya Silêmaniyê xwepêşandan kir û daxwaza vegerandina alîkariyên diravî û herwesa kêmkirina bihayên xwendina êvaran kiriye. Xwepêşandan li pêş zankoyê civiyan û di pê re di cadeya Salim re berev Mekteba Siyasî ya Yeketiya Niştîmaniya Kurdistanê bi rê ketin. Hêzên ewlekariyê rê li wan girtin û girjî di nêvbera wan de derket. Hêzên ewlekarî gaza rondikrêj li dijî xwepêşandanan bi kar îna û hewla belavepêkirina wan da. Ev xwepêşandan piştî ragihandina Serokê Yeketiya Niştimanî Kurdistan bû ku ew piştevaniyê li daxwazên xwendekaran dike. Û digel damezrandina hikûmeta nû ya Iraqê girjî di nêvbera pêkhatên bajarê Kerkûkê de derdikeve li ser postê parêzgarê Kerkûkê. Layanên Kurdî hewl didin deselata xwe vegerînin ser parêzgehê bi wergirtina vî postî lê parêzgarê niha yê Kerkûkê Rakan Cibûrî razî nabe dest ji postê berda. Ev e li gora peyamirê Dengê Amerîka Dilşad Enwer. ڕاکان جبوری پارێزگاری کەرکوک دەستبەرداربوون لە پۆستەکەی ڕەتدەکاتەوە و لە تازەترین ڕاگەیەنراویدا دەڵێت، بە شێوەی یاسایی بووم بە پارێزگار. نەک ڕێکەوتنی سیاسی. لە کاتێکدا لایەنە کوردییەکان کە ماوەی پێنج ساڵە دەسەڵاتیان لە شارەکە لەدەستداوە، پۆستی پارێزگار بە پشکی خۆیان دەزانن و دەیانەوێت بە ڕێکەوتن لەگەڵ حکوومەتی نوێی عێراقدا وەریبگرنەوە. خۆی ئەم بابەتە بابەتێکی ئاسان نییە و حوکمڕانی کەرکووکیش پێویستی بە تەوازن هەیە. ئێستا تەوازن لە بەینی نەتەوەکانا تێکچووە، بۆیە ئەبێ هەوڵ بدەین ئەو تەوازنە ڕێک بخەینەوە بۆی هەموو نەتەوەکان پێی ڕازی بن. پۆستی پارێزگاری کەرکووک لە ساڵی 2003 وە تا ساڵی 2017 لای کورد بوو. لە مانگی دەی ساڵی 2017 وە تا ئێستا لای ڕاکان جبوری کەسایەتی سیاسی عەرەبی سوننەیە. کوردەکان ڕاکان جبوری بە تێوەگلان لە گەندەڵی و خراپ بەڕێوەبردنی پارێزگاکە تۆمەتبار دەکەن، لە کاتێکدا سەرکردەکانی عەرەبی سوننە بە سەرکەوتوویی دەزانن لە بەڕێوەبردنی پۆستەکەدا. هذا طموح لدى الجميع مثل ما موجود عند العرب موجود. هەمووان چاویان لەسەر پۆستی پارێزگارە، ئەم خواستە لای عەرەب و کورد و تورکمان هەیە کە هەریەک بەشێکن لە ڕۆڵەکانی کەرکوک، بە دڵنیاییەوە هەمووان مافی نوێنەرایەتیان هەیە لە بەدەستهێنانی پۆستی پارێزگار و پۆستەکانی تر. المناصب اللي موجودة. بەڵام تورکمانەکان جیاوازتر لە دۆخەکە دەڕوانن و وێڕای ڕەتکردنەوەی ڕادەستکردنەوەی پۆستی پارێزگار بە کورد، چاویان لەوەیە بەهۆی ناکۆکی نێوان کورد و عەرەب دەرفەتێکیش بۆ ئەوان بڕەخسێت. تورکمان بۆ بەڕێوەبردنی پارێزگای کەرکوک دەرفەتی پێنەدراوە، داوا لە لایەن و کوتلە سیاسەکان دەکەین لەسەر ڕاسپاردنی کەسایەتیەکی تورکمانی بۆ بەڕێوەبردنی کەرکوک ڕێکبکەون. جیاواز لە ناکۆکی نێوان پێکهاتەکان لەسەر پۆستی پارێزگاری کەرکوک، تەنانەت کورد لە نێو خۆشیدا هاوڕا نییە لەسەر چۆنێتی وەرگرتنەوەی پۆستی پارێزگار و پارتی و یەکێتی چاویان لەسەر بەدەستهێنانی پۆستەکەیە و هەردوولاشیان یەکتری بە هۆکاری مانەوەی ڕاکان جبوری تۆمەتبار دەکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. سەبارەت بە تاوسەندنی کێشمەکێشی دەسەڵاتی پێکهاتەکان لە کەرکووک، کورد و عەرەب و تورکمان و تا ئێستاش بە هەڵواسراوی ماوەتەوە و چارەسەر نەکراوە، لە ئێستادا ململانێیەکی چڕ لە نێوان ئەو هێزانەدا هەیە لەسەر پۆستی پارێزگاری کەرکووک. سەبارەت بەو پرسە لە کەرکووکەوە پەیامنێرمان دڵشاد ئەنوەرمان لەگەڵدایە. دڵشاد ئەم کاتەت باش. کێشمەکێشی زۆر لەسەر پۆستی پارێزگاری کەرکوک لە دوای پێکهێنانی حکومەتی نوێی عێراق هاتۆتە ئاراوە، دوایین زانیاریەکان چین لەوبارەیەوە؟ ئاسۆ وەک ئاگەداری لە سەرجەم هەڵبژاردنەکانی ڕابردووی پەرلەمانی عێراق لە ساڵی 2005ەوە تا ئێستا کورد لە کۆی دوانزە کورسی پەرلەمانی عێراق لە شاری کەرکک هەموو جارێک لە دوانزە کورسیەکە شەش کورسی هێناوە یاخود حەوت کورسی هێناوە واتە نیوە و نیوە زائد یەکی کورسیەکانی هێناوە و تا ساڵی 2017 پۆستی پارێزگار لای کورد بووە بەڵام لە دوای ساڵی 2017 و دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر کورد دەسەڵاتی بە تەواوەتی لە کەرکک لە دەست داوە و ئەکرێ بڵێین لە ئێستادا کورد لاوازترین پێکهاتەیە لە ڕووی دەسەڵاتەوە لە کاتێکدا لە ڕووی دەنگدانەوە هەموو جارێک کورد بە تەنها هێندەی عەرەب و تورکمان دەنگ دەهێنێ. بۆیە کورد لە ئێستادا کە حکوومەتی نوێی عێراق پێکهاتووە دەیەوێت بجوڵێت یاخود دەیەوێت بە ڕێکەوتن لەگەڵ حکوومەتی نوێی عێراق پۆستی پارێزگار بەدەست بهێنێتەوە یاخود بەشێک لەو پۆستانەی کە لە دەستی داوە بۆی بگەڕێتەوە تا ئەو دەسەڵاتەی کە لە دەستی داوە بە شێوەیەک لە شێوەکان جۆرێک باڵانس بۆ شارەکە بگەڕێتەوە. دیارە لەگەڵ ئەم جموجوڵەی کوردە عەرەب و تورکمانەکان کەوتونەتە جوڵە و ترسیان لەوە هەیە کە لە بەغاوە ڕێکەوتنێک هەبێ بۆ ئەوەی کە جارێکی تر کورد هەندێک لە دەسەڵاتەکانی بۆ بگێڕدرێتەوە بۆیە ئەرشەد ساڵحی سەرۆکی کوتلەی بەرەی تورکمانی لە پەرلەمانی عێراق بە ئاشکرا هۆشداری داوە ڕایگەیاند کە قبوڵ ناکەن کورد جارێکی تر پۆستی پارێزگاری کەرکوکی پێ بدرێتەوە. و ڕاکان جبوری پارێزگاری کەرکوکیش بە ئاشکرا باسی لەوە کرد کە ئەو هەڵبژاردەی پشک پشکێنەی سیاسی نییە بەڵکو بە شێوەیەکی یاسایی و لە ڕێگەی هەڵبژاردنەوە پێشتر بووەتە جێگری پارێزگار و ئێستا پارێزگارە بۆیە کێشمەکێشەکە بەردەوامە کورد چاوی لەسەر پۆستەکەیە و عەرەب و تورکمانیش ڕازی نین. بەڵێ باشە دڵشاد لە دۆسیەی ئەمنی کەرکوک کە لای سوپای عێراقە کورد ناڕازیە داواکاری کورد چییە لەم ڕووەوە؟ ئاسۆ لە شانزەی ئۆکتۆبەری ساڵی 2017 وە دۆسێی ئەمنی کەرکوک لەلایەن سوپای عێراقەوە سەرپەرشتیەکرێ و بە شێوەیەک لە شێوەکانەکرێ بڵین حکمی ئەوەی لە کەرکوکایە زیاتر حکومەکە حکومێکی سەربازیەوە زۆر جار. کوردەکان ناڕەزایەتی دەرەبڕن لە بەرامبەر بڵاوکردنەوەی هێز لە گەڕەکە کوردییەکان بە تایبەتی ڕەحیماوە و هەندێک لە گەڕەکەکانی تر و پشکنینی ماڵان، هەموو ئەمانە وای کردووە کە کوردەکان بە تەواوەتی بێزار بن لەو بڵاوبوونەوەی هێز لە ناو کەرکووکا، بۆیە کورد دەیەوێت لە ڕێگەی ڕێکەوتنیش کراوە دیارە لە گەڵ محەمەد شیاع سوودانییە، بەڵام تا چەند ڕێکەوتنەکە جێبەجێکرێت دیار نییە، کورد دەیەوێت دۆسێی ئەمنی شارەکە لە سوپای عێراق وەربگیرێتەوە و ڕادەستی پۆلیسی محەلی شارەکە بکرێ و ئەوان دەیانەوێت کەرکووک ئەو حوکمەی کە بەسەریا سەپێنراوە لە ساڵی 2017 وە لەمەودوا کۆتایی پێ بهێنرێ و دۆخی پارێزگاکە ئاسایی بکرێتەوە و پۆلیس جێی سوپای عێراق بگرێتەوە. دیارە لەم ڕێگەیەوە لەبەرەوەی بەڕێوەبەری پۆلیسی کەرکوک کوردە و بەشێکی زۆر لە زابت و پلەدارەکانی پۆلیسی کەرکوک کوردن، کورد پێی وایە بە وەرگرتنەوەی دۆسیەی ئەمنی لە سوپا و گەڕانەوە بۆ پۆلیسی خۆجێیەتی شارەکە ئەو فشارەی سوپای عێراق لەسەر گەڕەکە کوردییەکان ە لاوازتر و کەمترە بێتەوە و ئەبێ سوپا بڕواتە دەرەوەی شارەکە بۆ شەڕی تیرۆر نەک لە ناو شارەکەدا بێ بەڵام لەگەڵ ئەمەشدا ئەمە تەنها ڕێکەوتنێکە سەبارەت بەوەی کە ئایا جێبەجێ کرێ یاخود نا ئەمە ئەمێنێتەوە سەر گفتوگۆکانی داهاتوو لە بەغدا کە ئایا تا چەند جێبەجێ کرێ عەرەبەکان پێیان وایە کە ئەم جێبەجێکردنە ئەم ڕێکەوتنە ڕەنگە بۆ پارێزگاکانی تر جێبەجێ بکرێ، بەڵام ڕەنگە کەرکوکی لێ ئیستیسنا بکرێ و ئەو دەسەڵاتە هەر لای سوپا بمێنێتەوە و کوردەکانیش هۆشدارییە دەن و ئاماژە بەوە کەن کە ئەمە بە شێوەیەک لە شێوەکان فشارە و تەنها ئەم فشارەش لەسەر کوردە چونکە لە گەڕەکە عەرەبی و تورکمان نشینەکان سوپا بەو شێوەیە مامەڵە ناکا بۆیە لە چەند ڕۆژی ڕابردوودا هێزە کوردییەکان کۆبوونەوە و داوایان کرد کۆتایی بەم حوکمە سەربازییە لە کەرکوک بهێنرێ. باشە دڵشاد، عەرەب و تورکمان لەسەر دۆسێی ئەمنی کەرکوک خوازیاری چین؟ ئاسۆ عەرەب و تورکمان لەسەر دۆسێی ئەمنی من قسەم لەگەڵ هەم عەرەب و هەم تورکمانیشا کرد، تورکمانەکان باس لەوە ئەکەن کە ئەوان پێیان وایە کە سوپای عێراق سەرکەوتوو بووە لە بەڕێوەبردنی دۆسێی ئەمنی کەرکوکا با لای سوپا بمێنێتەوە و بە پێچەوانەوە ئەگەر ڕادەستی پۆلیس بکرێ ئەوان دەڵێن دەبێت هێزێکی تازە لە ڕۆڵەکانی کەرکوک پێک بهێنرێ ئەم هێزە ڕێژەی مونتەسب و میلاکاتەکانی بە شێوەی 33 لە 133 لە 100 بۆ عەرەب و تورکمان واتە ئەم هێزە کە پێکەهێنرێ کورد 33 لە سەدی هەبێ تورکمان 33 عەرەب 33 لە 100 ئەمانە شاری کەرکوک بپارێزن بەڵام دیارە کورد بەم ڕێژەیە تا ڕادەیەک ڕازی نییە چونکە ڕێژەی دانیشتوانی کورد زۆر لە تورکمان زیاترەوە دەنگی کورد بهێندەی عەرەب و تورکمانە بۆیە ئەمەش جێی مشتومڕە. سەبارەت بە عەرەبەکانیش ئەوانیش پێیان وایە کە دۆسیەکە لای سوپا بمێنێتەوە بەڵام لە حاڵەتێکا وەکو ئەوەی کە ئەوان دەڵێن هەرچەندە ئەمە بە ئاشکرا ناوێرن بیدرکێنن چونکە پۆلیسی ئیتحادی سەر بە هێزە شیعەکانە ناوێرن بە ئاشکرا دژایەتیان بکەن بەڵام ئەوان لە هەڵسوکەوتەکانی پۆلیسی ئیتحادی ناڕازین لە دەوروبەری کەرکوک ئەڵێن ئەگەر دۆسیەکە لە سوپاش ئەسەنرێتەوە لەبری ئەوەی کە ڕادەستی پۆلیسی ئیتحادی بکرێ ئەبێ ڕادەستی پۆلیسی محەلی بکرێ بەڵام لەگەڵەوەشدا لاریان نییە لەوەی کە دۆسیەکە لە دەستی سوپادا بمێنێتەوە یاخود هێزێکی تازە لە پێکهاتەکانی شارەکە پێک بهێنرێ بۆ بەڕێوەبردن و ئیدارەدانی مەلەفی ئەمنی پارێزگاکە. بەڵێ زۆر سپاس دڵشاد. شڤان بەڕۆژکی یەکە ji pênc zîndaniyên Badînan ku hatiye tawanbarkirin li gora biryare yan li gora qanûna 56 ê û hatiye cizakirin bo demê şeş salên zîndanê. Peyamnêrê Dengê Amerîka Selam Balay dibêje ku ev zîndaniyê ku pitre ji du salan di zîndanê de ye rewşa wî ya saxlemiyê gelkê xirab e û tê pêşbînîkirin ku li sala bê 2022 ê ew were rizgarkirin. Yan biburin azad kirin. Seîd Mihemedê 67 salî ev e du sal e çaverêyî azadkirina kurê xwe Şivan Berûşkî ye yê ku li sala 2020 ê bi destên hêzên ewlehiyê li Dihûkê hatî desteserkirin. Cihê wan zîndanek bî yanî îhtîmale manî asayîşa giştî hemî zanin. Di xulfekê de bîn cihê teqrîben zêde yanî hindî cih teng ba yanî 20 30 kes bin xwedê sta do tiştek kes tu xulfê tême bîn gotî wextê em nivistîn sîn xwe gotî wekî tiştekî kebistî wekî mestareyî gotî xwedê wisa em kebistîn gotî heta nivisna me hema hev nebî. Xwalinê gotî wellahî xwalin tîna gotî me wextê ha wisa vê gavê evê xwe rake ba gotî destê min da hevalê min kevin. Li wê dê gelek gelek yani hesab ke hema mirin bî. Şivan Berûçkî yek ji çalakvanên bajêrê Dihokê ye beşdarî di xwenîşandanên mamosteyan da kiribû li Dihokê. Ew digel çar hevalên xwe bi madê 56 hatiye zîndankirin bo mawê şeş salan li dadgeha du ya Hewlêrê. Bi rastî mal. Zelama ava kirine. Xwedî rewşa wa zor ne baş e. Telefona dikit bes ba heke nebînin nexweş e û wekî dî hema ev e destpêka girtina wî heta nûke hemî net mirtah in. Mistewa wan a medresê yê hatiye xwarê net baş in. Hikûmeta Herêma Kurdistanê ev pênc girtiyên Badînan bi tometa sîxurî û têkdana asayîşa neteweyî tometbar kirîne, lê malbatên wan vê çendê red dikin. Belê, eger em amaje pê bideyn ku me du grûpê teyîn bijîn du cuda cudayê hatîne hukimkirin, hindek ji wan bo mawê şeş salayê hatîne hukimkirin pênc kes, pênc kesên dîtir bo mawên du sala. Ev pênc kesên bo mawên du sala me dîmayîk pêşhatî bo wan a ku me daxwaza azadkirina bi mirç kir ku li dîf madê 331 û 332 binemayên yasayiyên dadgehê. Hêvî û xwesta babê Şivanî ew e cardî bi dîtin û hembêzkirina kurê xwe şad bibîtin. Teqrîben du sal û nîv ev da mînnetê ve dayêne azadkirin. Piştî hingê ev mecdar îfraz şertî jî jê digirt. Çunke ev hatine azadkirin berî wan ji bedel û omêd û ev cemaetê di wan dî berî wan ji her êk keyse û êk madde ye. Ew hatine azadkirin ev îfraz şertî hesab bi hesab kir. Piştî ya vana ji gundê 22 heşt dê eve jê êne azadkirin. Ev ew yê şêladizê û hemî pêk ve gotî dê êne azadkirin. Selam Balayî, Dengê Amerîka, Duhok. Îro bi armanca protestokirina êrîşên bi gaza kîmyayî yên Tirkiya li ser gerîlayên pkk bi hezaran kes li bajarê Qamişlo xwepêşandanek li dar xist. Xwepêşanderan li taxa Siyahî ber bi standa duwanzdeh Adarê ve meşiyan. Her wiha endamên saziyên sivîl, saziyên jinan, Tevgera Ciwanên Şoreşgêrên Sûriye, Yekîtiya Jinên Ciwan, Partiya Partên siyasiyên Kurdan ên Ereban û Siryaniyan jî li Bakur û Rojhilatê Sûriyê ku tev de li jêr seywana Rêveberiya Xweser de kar dikin, tevî nwênerên deste û meclisên Rêveberiya Xweser a Demokratîk a Herêma Cizîrê û rûspiyên eşîretan jî beşdarî wan xwepêşandanan bûn. Xwepêşander dirûşmê Bijî berxwedana gerîla na ji êrîşên kîmyayên Tirkiya re na ji Na ji girjiyan re ew dirûşm bilind kirin. Her jî gotinê ku Tirkiye haşa dike wê gaza kîmyawî bi kar înabe. داگیرکردنەوە و سەپاندنی دەسەڵاتی هەیئەت تەحریر شام بەسەر شاری عەفرین و ناوچەکانی دەوروبەریدا کە باڵی ئەلقاعیدەی ئەلقاعیدەیە لە سوریا لە لیستی تیرۆری جیهانیدایە ئەو هێزە. نیگەرانیەکان سەبارەت بە ڕۆڵی تورکیا لەم پێشهاتەدا زیاتر تاوی سەندووە کە هەندێک لە بەرپرسانی کورد پێیانوایە داگیرکردنەوەی عەفرین لەلایەن ئەو هێزە تیرۆریستیەوە بەهۆی بڕیارەکەی تورکیاوە بووە. Ev bûye çend hefte ku çekdarên rêxistina Heyet Tehrîr Şam derbasî herêma Efrînê bûne û li wir êdî bûye hêza herî xurt li ser erdê. Hebûna Heyet Tehrîr Şam li Efrînê helwestên cuda bi xwe re aniye. Hin nêrîn diyar dikin ku pêşveçûna HTŞ li Efrînê nasekine û dê guhertineke leşkerî li herêmê bi xwe re bîne. Hedef ne Efrîn tenê, hedef ku şîn dihere bi sînorê Mincê û Babê gînê. Çiqas sînorî wî em tev xweseriya demokratîk heye, tev quweta Qesedê û hêza rêzgarkirina Efrîn heye ku va çeta li her milekî bi cih bike. Wa li ser bêtirî taban milekî bi kar tînin, çi ji alê siyasî de bûye di bin navê hikûmtên înqaz de bûye, çi ji alê eskerî de bûye. Heta 2018 jî HTŞ wekî şaxê El Qaîdê li Sûriyê dihate naskirin û navê wê Cebhatun Nusra ye. Lê ji wê çaxê ve ew dibêje pêwendiya wan bi El Qaîdê re nemaye. Lê belê pispor dibêjin hîn jî HTŞ îdeolojiya tundrê ya El Qaîdê dimeşîne. Meha borî milîtanên HTŞ derbasî Efrînê û hinek bajarokên ser bi wê ve bûn. Piştî ku nakokî navbera hin komên çekdar yên ser bi Tirkiyeyê ve derketibû holê. Hinek berpirsên Kurd dibînin ku bicihbûna HTŞ li Efrînê bi biryara Tirkiyeyê çêbûye ku dixwaze rêveberiyeke yekgirtî jêr kontrola wê li Bakur Rojavayê Sûrî weke Idlib, Efrîn, Bab û Ezazê ava bike. Dondin û standinên ku li ser çareseriyên Sûriyê tên kirin di bo dawiyê de Tirkiye dixwaze di rêya Cebhet Nesr dixwaze di rêya ew. Cebhet Nasra û herêmên destê wê de wek wereqokê, wereqok dextê dest xwe de bi kar bînê. Ji bo di nîqaşên li ser çareseriyê Sûriyê tên kirin, Tirkiye jî xwe beş xwe bike beşek sereke. Tevî van pêşketinan, hikûmeta Tirkiyê bi awayekî fermî tu daxuyanî derbara rewşa Efrînê de nedaye. Rêveberiya Xweser ya Bakur û Rojhilata Sûriyê hişyarî dide ku Tirkiye dixwaze Heyet Tehrîr Şam ku li ser lîsta terorê ya cîhanî ye weke defacto li herêmê rewa bike û metirsiya vê yekê mezin e. Vê tiştî li Efrînê diqewime em wê yanî wek metirsî li ser alemê giştî em her zêdetir cedî bigirin û em nekevin xefkê pêlanên Tirkî û dewletê Tirkî. Tirkî tektikek xwe dimeşîne ji bo hundir xwe û ji bo derdorê xwe. Di vê dema guhertinên leşkerî de li Efrînê, xelkê deverê dibêjin ku binpêkirinên mafê mirovan hîn jî bi awayekî berfereh dijî sivîlên Kurd didomin. Newroz Reşo Dengê Amerîka. Niha jî rastexwe peyamîra Dengê Amerîka Newroz Reşo yan peyamîra Efrînê niha li kampê Şehbayê bi me re. Newroz dem baş yanî em dixwazin bizanin ku em zanin Tirkiya li gora raporta te jî heta niha çi daxuyanî nedane li ser ew hindîkanî heye tehrîr kontrola wê herêmê kiriye wê çawa be çawa ne belê ûn pêşbîniya çi dikin xelk çi pêşbîniyê dike li ser rolê Tirkiya li wê herêmê piştî wê guherîna ku heye Tehrîr Şam desthilat girtiye dest li wê herêmê. Belê îro ji xwe dibe mehek li ser derbasbûna heye Tehrîr Şam ji bo herêma Efrînê û bi cihbûna wê li deverê. Heger em nirîna xelkên deverê bi xwe veguhêsin ew hebûna Hatşê li deverê tu cudahî ji bo gelê Efrînê navbera hebûna Hatşê û grûpên çekdar yên beriya ku Hatş destwerdanê bike û li wir bi cih bibe, gelê deverê nabîne ji ber ku binpêkirinên derheqê wan de û ew sozên ku Hatşê dixwest bi riya ku ew ê hîn ewlekariyê li herêma Efrînê seredest bike, hîn ê bêhêle kesên ku rastî binpêkirina yan jî mal û milkê wan hatiye desteserkirin ji bo wan were vegerandin. Ev sozên ku hatine dayîn jî tevî wekî ku maniye ziman xelk dibîne bi cudahî di navbera wan û aliyên grûpên çekdarî din ku heya niha Efrîn serdest pêk nehatine lê xelk li tinişta vê yekê jî em jî an jî em bên aliyên siyasî jî û pispor jî dibînin hebûna Hatşê derbasbûna wê ji bo bajarê Efrînê û bicihbûna wê wê li pêşberî ku plane me pirtir li ser hêştina herêma Efrînê di bin kontroleke aliyekî ku hîn bi ser cîhadîsta ve tê hesêb wekî ku em dizanin rêxistina Heyet Tehrîr Şam an ku Cebhat Nusra baskê rêxistina El Qaîdê li Sûriyeyê ye. Ji ber wê jî metirsiya ku hîn jî binpêkirin di derheqê gelê herêmê de berdewam bikin di aliyekî de heye. Em werin li ser helwestên aliyên siyasî ku nirxandina vê yekê ku di bin çerçoveya helwesta ku Tirkiye çi dixwaze li Bakurê Sûriyê bi cih bîne tê ziman ku ev yek di encama gelek civînên vê dawiyê hatine lidarxistin ku muxebatên wê her wekî di li ser zimanên berpirsên Rêveberiya Xweser û her herî dawiyê jî li ser zimanê Mazlûm Ebdî Generalê Hêzên Sûriya Demokratîk bi xwe jî hate ziman ku hebûna Hatçê li deverê ew yeka bi xwe re aniye ku herêmên Bakurê Sûriyê ne tenê Efrîn her wekî din Bab, Ezaz, Idlib jî di bin xeteriyeke meterisiyeke ku ev herêm bi temamî bibin di bin kontrola hêzeke ku tundreyê paşmayên Newroz me dixwest Ne dixwest em bizanin, em dizanin ku yek ji wan komelên tundrê ye û tê hesabkirin wek komeleka terorîstî. Berî wê jî jimareka komelên çekdar li wir hebûn, şer li wir her heye. Lê me dixwest bizanin bo nimûne dema ku ev komela Heyet Tehrîr Şam hatî û Efrîn girtî û hinek cihên dî girtîn, ew çi dikin, çi tevgerê dikin ji bo ku cihê xwe qayim bikin, livînek heye, tiştek heye ne yanî tiştekî biyanî ew dikin ku sirincrakêş be li wê herêmê. Derbasbûna Heyet Tehrîr Şam şerekî din destpêkê li deverê vekir. Nakokiya di navbera grûpên çekdar ku di encamê de destpêkê xelkê deverê zirarê dibîne, di aliyê binpêkirina, di aliyê diziyên ku li herêmê çêdibe, ev tiştan em bêjin wê di dema hebûna yan jî di vê meha ku Heyet Tehrîr Şam li Efrînê bi cih bûye, kêm nebûn li tinişta wê jî. Hebûna Cebhat Nusra yan jî Heyet Tehrîr Şam ku dîrek girêdayî îstixbarata Tirkiyê li gor şirovekar û pisporên. dişopînin di vê warî de tînin ziman, girêdana we bi îstixbarata Tirkiyê rê hêştiye ku hebûna Cebhatun Nusra di hundir bajarê Efrînê de kontrolkirina em bibên xalbendên di hundir bajarê de, kontrolkirina aliyê ewlehiya herêma Efrînê heya niha hêştiye ku Ne binpêkirin rawestin, heya niha hêştiye ku eger hebe hîn careke din nakokiya ku hîn çareser nebûye di navbera Feyleqa Sisiyê de û Heyet Tehrîr Şam ku roja Îniya borî jî di encama vê nakokiyan de xelkên deverê Ezazê berê xwe dabûn Efrînê û li dijberî bicihbûna Heyet Tehrîr Şam li bakurê Sûriyê û li herêmên taybet Ezazê ku ew yek ji hewldanên wê bîndarbûna Efrînê ku haş berê xwe bide Ezazê Ezazê û deverên din jî. Ber vê jî rewşa nakokî û rewşa nelihev û rewşa ku eger ev pêşveçûna leşkerî guhertinên pirtir ji bo herêmê bîne, ew metirsî li cem milet û her wekî din diyarî jî ji aliyên siyasî û aliyên berpirs ve ku ev weke belgeyeke siyasî îdî him li hember Kurdan him jî li hember gelê herêmê were bekaranîn wekî ku me anî. Newroz gelkî spas. Newroz Reşo peyamnêra Dengê Amerîka ya Efrîn niha li Şehba rasta xwe bi me re bû. Spas. Spas bo jî. لە عەفرینەوە دەڕۆین بەرەو ئۆکرانیا. گرتەیەکی ڤیدۆیی کە ڕۆژی هەینی بڵاوکراوەتەوە پیشانی دەدات سەربازێکی ئۆکرانی خۆی دەکات بە شارەکەدا و دانیشتوانی شاری خێرسۆن ئاهەنگ دەگێڕن و خۆشحاڵ دەبن بە ئازارکردنی شارەکەیان و کشانەوەی ڕووسیا. پاشان لە گرتە ڤیدیۆیەکەدا دەردەکەوێت کە سەربازەکە ئاڵایەکی ئۆکرانی لە کڵاوەکەی دەردەهێنێت و دەیبەستێت بە سنگی منداڵێکی ساواوە. ڕووسیا لەم هەفتەیەدا هێزەکانی لە شاری خێرسۆن لە باشووری ئۆکرانیا کشانەوە و تاکە پایتەختی ناوچەکەی بەجێهێشت کە لە دوای لەشکرکێشی مانگی دوو دەستی بەسەردا گرتبوو. بەشێک لە شارەزایان دەڵێن پاشەکشەی مۆسکۆ لە خێرسۆن ڕەنگە ڕێخۆشکەر بێت بۆ ئۆکرانیا تا لە پێگەیەکی بەهێزدا وتووێژکار لەگەڵ ڕووسیادا. دیاردەیەکی بۆشایی ئاسمان کە بۆ سێ ساڵ سێ ساڵی دیکە جارێکی دیکە نایبینینەوە، لەگەڵ ئەوەشدا بەڕیتانیا بڕیارە یەکەم هەڵدانی مانگی دەستکردی خۆی ئەنجام بدات و بەرنامەی ئارتمیسی ناسا ئامادەیە بۆ هەوڵێکی دیکە. ئەم ڕاپۆرتە زانیاری زیاتری تیادایە. هەفتەی ڕابردوومان بە هەڵدانێک دەستپێکرد لە بنکەی ڤێندبێرگ سپەیس فۆرس بەیس لە کالیفۆرنیا، لەوێ ئاژانسی ناسا سەتەلایتێکی هەڵدا ئەوەی بە مەبەستی باشکردنی پێشبینیەکانی کەش و هەوایە و هەروەها بۆ بەرگێکی گەرمی ئەزموونیە ئەوەی دەتوانرێت هەوای تێبکرێت ئەوەش بۆ پاراستنی کەشتیەکانی واڵاییە. بەرپرسان دەڵێن سەتەلایتەکەی کەشوهەوا ئاستی وردبینی چاودێریەکانی هەسارەکەمان زیاد دەکات. هاوکات کۆمپانیای زەبەلاحی نۆرثرۆپ گرومن کەپسولێکی باری بە ناوی ئێس ئێس سالی راید ڕەوانەی وێستگەی نێودەوڵەتی ئاسمان کرد، بەڵام کەپسولەکە دوای هەڵدانی لە واڵۆپ ئایلەند لە ڤێرجینیا دووچاری گرفت هات. کەپسولی ئێس ئێس رالی راید پتر لە 3700 کیلۆگرام کەرەستەی بار کردبوو. نۆرثرۆپ گرومن یەکێکە لە تەنها ئەو دوو کۆمپانیانەی کەرەستە و بار بۆ ناسا دەگەیەنێت. لە هەواڵێکی نوێدا مووشەکی ئاژانسی ناسا بۆ مانگ گەڕایەوە بۆ سەر سەکۆی هەڵدان ئەوەش دوای خولێکی دیکە لە کاری چاککردنەوە تێیدا. مووشەکی زەبەلاحی قەوارە 98 مەتری ئەوەی بە سیستمی هەڵدانی واڵایی دەناسرێت شوێنی مانەوەی لە فلۆریدا بەجێهێشت لەو دەمەی ئاژانسی ناسا هەوڵی هەڵدانێکی دیکە لە چواردەی ئەم مانگەدا دەدات. ئارتیمس یەک دەبێتە یەکەم هەنگاوی ئاژانسی واڵایی ناسا کە وێستگەیەک لەسەر مانگ دابمەزرێنێت و کەپسولێکی بێسەرنشین بۆ تاقیکردنەوە ڕەوانەی مانگ بکات. ئامادەکاریەکان بۆ هەتا ئێستا یەکەم هەڵدان بۆ ئاسمان لە بەریتانیا خێرایی پێدراوە. ئەمە یەکەم جارە کە ئێمە سەتەلایت لە واڵایی ئاسماندا دابنێین و ئەو کارەش ئا لێرەدا ئەنجام دەدرێت. ئەرکەکانی سەتەلایتە جۆراوجۆرەکان بریتین لە کەمکردنەوەی کاریگەرییەکانی ژینگەیی و رێگریکردن لە قاچاخچێتی و هەروەها ئەنجامدانی کۆمەڵێک کارە لە بواری ئاسایشی نیشتیمانیدا. لە هەفتەی رابردوودا جارێکی دیکە مانگ دیارنەما و تەماشاکاران لە سەرانسەری باکوور و ناوەڕاست و باشووری ئەمریکا و لە ئاسیا و هەروەها لە ئوسترالیا دیمەنەکانی دیارنەمانی مانگیان بە تەواوی بینی، ئەوەی بە مانگی خوێن دەناسرێت ئەوەش بەهۆی رەنگە سوورباوەکەیەوەیە. لەو کاتەشدا مانگ لە ئاسماندا. ئاسماندا بەری دەگیرێت کاتێک مانگ بە تەواوی بە سێبەری زەویدا تێدەپەرێت. ئەمە دووەم گیرانی مانگ بوو لەم ساڵدا، جا ئەگەر بینینی ئەو دیمەنەت لەدەست دابێت ئەوا دەبێت هەتا ساڵی 2025 چاوەڕوان بکەی بۆ ئەوەی ئەو دیمەنە ببینیت. بۆ ئارش ئەرەبسادی، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. هەتا بەرنامە سبەهی یا کورد کونەکشن هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. هەر شاد بن.